جلدی کن نا۔ یار کے؟ تو درا با۔ چی ترا سکون سر گندگا بلی؟ اے سکون جاگہ ہے؟ سکون جاگہ نہیں۔ اگر اے تالا بوتے نا، تو چی گوڑا؟ تو درا ڈنا رے بابا۔ چوشیں نالائکیں زھگ اللہ کسا مدا۔ کت والا، کت والا، کت والا بابا، تازہ، تازہ کتا بابا، تازہ زائیں۔ او کتا، کتا بھائی، کتا۔ پیر بخش کئے، پیر بخش؟ پیر بخش کئے، پیر بخش؟ پیر بخش کی نام لیٹر اتا۔ پیر بخش کی نام لیٹر؟ پیر بخش کی نام لیٹر کے را داتا؟ پیر بخش کی نام لیٹر اتا، نو من چی خبر کے را داتا؟ تو من جست کنگا ہے۔ وت بوانے بچارے۔ اچھا، پیر بخش کی نام لیٹر اتا۔ اچھا، من ترا بگوشیں، پیر بخش کے دا نہیں، گڑا تو چے کنے؟ پیر بخش کے دا ہیں، گڑا ما چے کنی؟ کتا واپس بری، رسینی نے۔ اچھا، تو رسینے؟ تو رسینے، آ مردم جو پیسہ جمع کرتا، اب پیسے نی چی؟ پیسے آنا گورنمنٹ زوری، واپس توری دنتے پیسے آنا۔ پیسہ گورنمنٹ ءِ بوتا۔ اچھا، ای پیسے گورنمنٹ واپس نہ دا؟ گورنمنٹ آرا لوٹی غریبانی ہیلپ پکا، مدد پکا۔ گورنمنٹ پیسے زوری الٹا واپس نہ دنتش۔ ای بے ایمانی نہیں؟ گڑا گورنمنٹ دزی حساب شما دز بوتی۔ تو منی گورنمنٹ ءَ گوشتگ کہ دز؟ من نوں ڈیوٹی ءِ توکا اوں۔ تو انگا من نزانے من چے کرت کنی۔ اچھا، تو ڈیوٹی ءَ۔ یک شمئے وزیر اعظم در کے گوتی گوکے لاپا، آرا 20 سیکورٹی دیما، 20 سیکورٹی پشتا۔ ترا یک سڑتگیں سائیکلے گون، تو صبح سرا درکائے، اس سائیکلے گونا ترا پیسہ بھی گون مردمانی، ترا کت بھی مردمانی گون، ترا یک مرتگیں حوالدارے گون، انگا تو گورنمنٹ ءِ بدلا بر کنگا ئے۔ تو ہم دماغ نوں خراب کنگا ئے۔ اے کتا ضروری نہیں تئی شکل ءَ مجھے نہیں سمجھتا ہے۔ تو نزانے گا تک ما گورنمنٹ ءِ مردم اوں۔ اے ہبر تو صحیح گو۔ تو گورنمنٹ ءِ مردم ئے، من واقعی ترا نزانی۔ تو کے؟ اف۔ تو منی سر انچو درد گئے۔ من گورنمنٹ ءِ مردم ہستوں، بلے پوسٹ مین اوں۔ تو منا بگو نا، پیر بخش کئے؟ منا اے چیزے منا بگو تو صحیح۔ تو چیئے منی متے ورگا ئے؟ اچھا، تو پیر بخش کی واسطہ اتکے؟ جلال۔ جلال، ایشرا بگو پیر بخش کے۔ یار لوٹے بھائی۔ ما بابا پیر بخش کی قتل گا تو۔ پیر بخش کشے؟ ہمیشی پیر بخش۔ ایشرا پیرا جتا۔ اچھا، پیر بخش ہشی۔ نو تو سمجھتا ہے پیر بخش کے ہیں؟ تو مارا کتے دئیگا تو پیر بخش نام ہے گے۔ اچھا، بیارے۔ لالا، یک خبرے بگوشی ترا۔ ہاں۔ واقعی تئی پس ئے؟ ہاں، ہاں، منی پس ئے۔ تئی ہمت داد دل لوٹی۔ یہ اگر منی پس بوتے نا، دیری ما کشتگ اشرا۔ ہاں؟ گم کن وتی شکلا، تئی ڈولے زاگرا من ششگان شپا کشتگا۔ بیٹا جلال، کتا بوان بارے چی لکھتا؟ چی لکھتا بچا؟ ابا خبر نہیں، انگلش تو لکھتا نا۔ من ترا گو اسکولا بوان، بوان، بوان۔ ہر روچ ڈاک پاٹ دئیگ استادانا۔ لالا، پوسٹ مین، پوسٹ مین، اڑے بوش کمو یار۔ چی؟ انگت تک منی سرے ہور کم وشتا؟ ایشا بھی سننے؟ تو من نہیں لے۔ خبرا تو گوش دار۔ شونا۔ چی ہے؟ اے کت، اے کت۔ تو شو بان، شو بان، پیسہ بان۔ شو بان۔ اے کورٹا چہ اتکا، اے زمین ءِ جاگہ خالی کنے۔ چی؟ چائے ورے؟ ترا پیسہ گوں چائے ورے؟ پیسہ چی کنے؟ دماغ، دماغ، ورے؟ ہاں، دری، دری، دری۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چی حال ہے؟ ٹھیک ہے، برابر ہے، خیر ہے۔ نندے چائے ورے۔ ما شانکلی یک سلاہے جاہے اتکاں، ادا نشتاں چائے ورگ ءَ۔ منا کرا پیسہ تو یک چائے گا۔ نی چنچے چکمیں دئیگی لوٹی کہ من پرار ببیں برویں ادا چے۔ چہ بسکٹ شما ورے گڑا؟ کجام بسکٹ ورتاں بارے؟ شما بنندے ما رئیں بسکٹ گیری کاریں۔ کستے منی دماغ ءَ را۔ ہاں۔ تئی تو من منتوار ہوں۔ ہاں، ہو۔ دگہ چیزے ورے؟ بس نا، انو بسکوٹ کاری بور۔ کجے؟ صبر کا کہتے؟ ہاں، سر پوچھا چی، چی ہونا ورے بسکوٹ چو ورے شاید؟ ابا گھر میں کنے۔ شی مارا چپاتی جا شو۔ چاور۔ چاور، چاور۔ بجے۔ چاہ بھی ختم۔ بسکوٹ ڈاکا کے۔ میں بھی ختم۔ جی بھائی، آپ لوگ کا 2 گھنٹے ہو گئے، آپ لوگ کہیں جانا ہے یا نہیں جانا ہے؟ بہت کسٹمر بھی آ رہے ہیں یہاں پہ۔ ہاں بھائی، آ رہے، آ رہے، آ رہے۔ کنے منا بھی گون نہیں، منا بھی ہچ گون نہیں۔ تو سے بے چائے ورے، ما تو چائے ورگا۔ منی خیال ہے تو جھاڑو بھی نہیں تو، تو پلیٹ بھی اچھے بھی نا۔ منی خیال ہے پکا مشین۔ یار تم صبر تو کرو، وہ بندہ آئے گا نا، ہمارے پاس تو پیسے نہیں ہے، کیا کریں؟ بھائی، آپ یا برتن دھو، آپ کے پاس پیسے نہیں، یا برتن دھو لو، یا جھاڑو لگا، یا باہر کرسی لگا دو، مہربانی کر کے ابھی نکلو۔ ٹھیک ہے نا، جھاڑو جنے۔ من پلیٹ شودی ہوں، مطلب پہلا۔ ارے، پانی کی مجھے کرے، ارے۔ اے نوں زندگی۔ اوہو۔ سورے بداتے مرچی جنینا نان بنائینتگا۔ ادا مارا بنائینتگا، وارینتگا۔ مزہ ءِ سرا من نشتگا، وارتگا۔ آ چامپٹا بھی میں گنو وارتگا۔ سورے نتا۔ گوادر ءِ جاگر با کرتا تا۔ انچو نشتا ٹانگے سا ٹانگے۔ اما کے بھی نامی چی؟ اوہو۔ آ۔ سلطان قابوس۔ اے سلطان قابوس ایں۔ وت بھی کوارے، منا بھی تو نہ کوارے کرتا۔ چم کپات ترا کو پسیا۔ اے پسا شترے۔ ہما ٹیم مارا گوکے بوتے شیر داتگا، ما شیرا نہ وارتگا۔ ایشے نوں ما ادا ذلیلاں وت ہرچی کنگے۔ اے وڑے وا دنیا، گوادر، گوادر یا۔ گوادر توکا ما تو شر تا۔ ادا ما تا شراں۔ کراچی ہر روچ ہڑتال اڑے۔ پیرے یار۔ تو مارا کشت ایر کو ادا۔ قسمے یار۔ میں وا زندگی شی کارٹون بین، اللہ شی بھی زندگی کارٹون بہ بنائینی۔ کراچی ءَ۔ بیا کراچی ءَ پولے۔ کراچی ءَ پتگا ایراں۔ اے آج چورے لوئی۔ اے ملک ءِ تہ سرکار نہیں کراچی ءَ۔ ہر کسی دل گوشی کہ روڈا بند کن، ٹیرے بنداں۔ اڑے گوادر تو آج تک یہ چیز دی یار مت۔ واہ، اڑے گوادر تو نہ تی حلوہ ہے۔ تئی مچھی ہے نی۔ اے ہاں، نوشے۔ اشی انہوں منی سر دات تا کپتا۔ ششگان شپا مو مرتے نے، منی پیس مبوتے نے تے تو۔ اوڑے زندگی آؤ۔ تو چیا چو کپگئے بچا؟ ہاں؟ اے چیا؟ اے تروا؟ تو برو منی دماغ خراب مکا۔ ہوٹلا تو منا بو چائے ترا وارنی من۔ دنیا ادا کوپا نہ ششتا، 150 کوپ ما ششتا ہے نی۔ اے پیم کا مردم؟ گڑا دنیا دود ہمیشہ۔ اڑے تو برو یار، دماغ خراب مکا، برو یار۔ دماغ خراب کنگا ہے۔ تو نہ بر کنی۔ یا آ دیتی یا نہ بندی۔ یہ کوئی زندگی یار۔ اڑے برو یار، تو برو، ادا چے دماغ خراب مکا، سوبی دماغ خراب ہے۔ زارا مکا، تو برو اڑے۔ تو منا سور چیا نہ دے؟ اے تو منا کشتیر کو دا من نارشت من بنائینی ہرچی من کنی۔ گوادر تو وتی پاگارا بس ات کراچی آ۔ کراچی، کراچی۔ ہر روچ روڈ بندا، ادا سرکار نامے چیز نے۔ ہر کسی دلے مرضی روڈے سرا کے اشتی۔ یہ کوئی طریقہ ہے؟ تو منی گنا کنگا ہے؟ اور آ تو ادا اتکے چی یا؟ اور دگی مزہ والا بروشکن۔ مکان مالکا نوٹس داتا، گوشی لوگا خالی کنے۔ نو کجا رہے ترا گوادر زمین بھی نہیں۔ تو وت و خوارے خوارے منا بھی خوار کو نا۔ تو جو ہستے نا، ششگان شپ نبی، ششگان شپ۔ اما شپا ممرتے نتے۔ منی پسی نام مبوتے نتے۔ انو مکان مالک کے لوگا خالی کا سمجھتے؟ تیاری ہے بغیر ہوتی۔ اور ہاں، تئی ملائی ہے نا، کچکا پچت تے۔ اے کراچی ہے۔ شرے شرے چی آپا وا رنگا بدلی وتی۔ نک منی اے ٹٹویں زب۔ ششر ایک سیٹ ایک رکارے تو۔ ادا نارشت بگرا دے پکا، آ پکا۔ اے واجہ، 3 ماہ پگار۔ نی ما غریبیں مردم چے بکناں، یکے ترا نوٹس ملے۔ نی ما چے بکناں تو بگو؟ پگار ملی ترا، تو چیا پریشان بے؟ واجہ کدی ملی ہو ابا؟ او، کراچی مردم بے صبریں مردم آئے یار۔ منی کرا ترا دیگی نیا۔ بیگے تک اگر پیسہ من نہ ملتگ نا واجہ، گڑا وتی حالا وت گندے۔ ششر یک سیٹ یک را کارے تو۔ ادا من دوتان تو کا کور بوتو۔ نارشت پکا، ہی پکا، آ پکا۔ تو بس چیا پگے؟ من نہ کپی۔ ششر من یک لنگے یک را کارے تو۔ بلے من نارشت کرا نہ فرماتے۔ نارے گوگڑی۔ کار دگہ نیش، کار۔ ہمے نارشتی ما بگرادی کم سے کم۔ یہ بھی یک قدی بھی نارشتی بھی گرادگا شمارا تکلیف ہے۔ مزنی بیا وتی بچے۔ گڑا آرمی وہ گوشی۔ وہ گوشے، برو بارے تو ٹانگا ٹولا۔ کار کا، کار، کار۔ کار کا، کار کا، تم کا وتی شکلا۔ پیسہ بھی نہ دے، رو کار بگے، کہے تو مرڈی، کار کو ما بیزار بھی نہیں، بیگا بھی پیسہ لوٹ، اسی پیسہ نہیں۔ اڑی، مزوری گرتا، بس پیسہ دے گا، ادھر چی؟ پیسہ نہ ملی، پیسہ باریاں بگو، اسی مرچی نہ باندا، مرچی نہ باندا۔ یہ چونی سری ایشی نہیں پیسہ دے گئے۔ پیسہ نہیں، مصیبت ہے۔ ادا کار کرو بھی ہے کہ جنجال ہے خدائی۔ ہاں؟ سجے روچ کار کو بیگا بھی تو پیسہ لوٹ۔ اوڑے گوادر او۔ تو وشا یار۔ کراچی، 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 کراچی ءَ بیا۔ رش۔ ہاں بچہ۔ ہاں۔ تو چو دا پاد سر پاد جتا نشتگے۔ ہاں۔ آتی بی اے پس کجی؟ بیا تو ہے۔ آئے تختے سرا مہا بی وقتا برو۔ برو۔ بی اے نی سردار یا وقتا برو۔ ٹانگ سر ٹانگ تے برو۔ ہاں۔ منی کرا تتی پس کجی۔ ما وت پسا چے ریشو، پس کجی، پس کجی۔ گوتی پگلے پادا۔ یک بے آنگو ٹانگے سر ٹانگ جتا نشتا۔ یک بے اشی۔ بچہ پیر محمد۔ ترا من نوٹس داتا لوگ جاگہ کالی کاں۔ تو انگا جاگہ کالی نہ کرتا چیا؟ ترا نوٹس تو من داتا دیمے ماہ۔ دیمے ماہ؟ دیمے ماہ بھی کہے۔ بچاری چون تو جاگہ کالی کالی نہ کنے۔ برے بچا۔ برے۔ تا جاگہ کالی کنائی۔ ترا خبرے؟ یہ 4000 ایکڑ زمین منی پیرکے بوتا۔ اشرا بدے، آرا بدے، اشرا بدے۔ مرچی ایشی مارا یک گزی جاگہ نہیں۔ 4000 ایکڑ زمین تی پیرکا بہار کرتا۔ ہاں۔ اے پیرک گڑا کجے؟ زیادہ نہ، 10 ایکڑ مارا بھی بداں۔ آوا مو، نو تو اتگے، ترا 10 ایکڑ بداں۔ منی جنتا را دا، تا پٹ جاگہ نہیں۔ آ مو۔ گوادرا جو استی نا، یہ جو نوکی پورٹ نہ بنگئی۔ ایشی کودائی منی پیرکا اکیلیا کرتا۔ نوں اے جاگہ ءَ را پاکستان ءِ گورنمنٹ ءَ را داتی کہ تو وتی سپورٹ بنائیں، مئے ملک ءِ نام بہ بی۔ اے و ہچی نہ۔ ترا ہچو خبرے منی پیرکا چے کرتا؟ اے گوادر ءِ دریا ءِ، اے آ ٹیم ءَ اشکی ریگستان۔ منی پیرکا منوڑے ءَ چہ کڈ جنان، کڈ جنان، کڈ جنان، کڈ جنان۔ اے گوادر ءَ دو دریا بنتا نا، مرچی منی پیرک ءِ بدولتا۔ تو اتگے منی پس چوش بوتا۔ اے جو دریا تی پیرکا کودائی کرتا، اے کودائی ءِ سامان آ بھی منی پیرکا بنائینتگاں۔ نکیکا تئی پیرکا کودائی کنگا۔ اے دریا نتگا نہ پجتگا۔ اے دریا پجگے مسترے دست منی پیرکے گی۔ اے کوڈال منی پیرکا بنائیں۔ کوڈالے گونا نا ابا۔ چو دستے گونا کوچتا، کوچتا منی پیرکا اے دریا آرتا۔ دروگ بندگا تو۔ بھیا، دروگ ءِ سر ءَ دگہ دندا یار نے، دروگی، دروگ، دروگی ہر جگہ نے دروگ، شمارا دگہ دندا یار نے، دروگ آ چہ بغیر۔ اچھا، تو منا اے بگو۔ تو مئے نوکر، ما تی نوکر۔ اے نوکر موکری ہل دے۔ ہاں۔ ما نوکر ہوں۔ ارے سمجھانے کہ گوادرا چہ من ادار خوار کو، یکے تو منی نہ چو کنگا یار۔ ہائے۔ ارے، اے ہمارے۔ آؤ، بگرے۔ اے تو مارا ہوٹلا نندارین کہ منندی مشمستا بسکٹ زیری کائیں۔ تو کجا شتے پدا؟ من درتکاں بسکٹ گرگا روگے تا۔ ہوٹل والے پورا ہوٹل جاڑو جنا تا، میں انہیں پورا رزان چھڑائیں تکا۔ منی ایمرجنسی فون اتکا۔ ہاں۔ کہ ہمسائے کے زاگ کپتا چتے سرا چے۔ اچھا۔ من وتی گاڑی نادینتا بوتا ہاسپٹل۔ اچھا، میں گونا پورا پٹانا۔ بس کا۔ تئی وجہ چے ما درے ہوٹل جاڑو جتا۔ 150 کوپ ما ششتا۔ تو آرا ایمرجنسی بونا، نو ترا ایمرجنسی کے با، نو تو آ مردم بگرڑے۔ بگرے۔ دراصل سیٹھ ما اودا نشتگ اتوں، بور اتوں۔ من گو برے کمو دروگ مروگی ببندی سیٹھے گونا۔ بیگا و بیگا نو مغرب بی پر شپ۔ ہوٹل میں گونا۔ کندگ ہے۔ خوش۔ بابا۔ کیوں؟